السلام عليكم ورحمة الله وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير إن شاء الله. اليوم غندرسوا إن شاء الله ملخصات لي شابيتر 9 و 10 دو لا بواط أ ميرفي. مع الشرح نبداو على بركة الله. شابيتر 9 الفصل التاسع. Le garçon se réveille le soir du jour suivant, mais il a encore mal. الطفل يعني سيدي محمد فاق في العشية ديال هذاك ديال اليوم موالي، ولكن باقي مريض. لي بارون اون سون تريست، يعني والديه حزينين بزاف عليه. ابري ان ديني لوغوبر، من بعد واحد العشاء محزن، لو ماري انفورم سا فام كي لي رويني، يعني الزوج سيدي عبد السلام علم لاله زبيده وقال لها خبرها بانه ما بقى عنده حتى ريال، كلشي الفلوس ديالو مشاولو. Il fait part de son intention de travailler comme ouvrier moissonneur dans les environs de la ville. عنده واحد فكرة باش يمشي يخدم كحصاد، يحصد les environs de la ville، يعني في النواحي ديال مدينة فاس. Le matin le père part، يعني في الصباح الأب مشى. L'enfant éprouve le vide autour de lui même s'il se sent mieux، يعني الطفل سيدي محمد كيحس بواحد الفراغ داير به، واخا كيحس براسو بأنه مزيان كيحس بواحد الفراغ. فاطمة بزوية lui apporte un breuvage à la menthe sauvage. فاطمة البزوية جابت له واحد الحساء، واحد الشراب à la menthe sauvage، يعني بمخنزة. qu'il boit de mauvais gré، يعني كيشربو بالسيف عليه، ما قادش يشربو، ما عجبوش. Après le déjeuner, la mère sort pour aller rendre visite à son amie لاله عيشة، يعني من بعد الغدا الأم خرجات باش تمشي تزور الصديقة ديالها لاله عيشة. Le narrateur reste dans son lit، يعني الطفل بقى في الفراش ديالو. Pour tromper l'ennui causé par l'affreuse attente du retour de sa maman، باش ينسى داك الوقت، ينسى الوقت في انتظار الأم ديالو. لو غارسون فيد سا بواط ا ميرفي، يعني الدري خوا بواط ا ميرفي ديالو، داك صندوق العجائب ديالو. مي لي زوبجي qu'elle contient lui inspire le chagrin. هادوك الحويجات اللي في لابواط، دوك الألعاب إلى آخره اللي في لابواط lui inspire le chagrin، يعني كيحسوه بالحزن والكآبة. Le soir bercé par les bruits de l'orage، يعني في المساء bercé يعني هادئ، وسمع الصداع ديال العاصفة. de l'orage le son d'une flûte mystérieuse، يعني كيسمع واحد شي مزمار غريب. il dort avec peine، وهو ينعس بصعوبة. la mère le réveille et lui promet une omelette qu'il aime beaucoup. الأم ديالو لاله زبيدة فيقاتو ووعداتو باش دير له واحد لوملات اللي عزيز عليه بزاف. Elle l'emmène avec elle au sanctuaire Sidi Ahmed Tijani pour se recueillir، يعني داتو معاها الضريح ديال سيدي أحمد التيجاني باش يجمع راسو، يتجمع. Après il se dirige vers la maison de لاله عيشة، من بعد مشاو توجهوا للدار ديال لاله عيشة. Les deux femmes ont l'intention d'aller consulter سيدي العرافي، يعني لاله زبيدة ولاله عيشة عندهم رغبة باش يمشيو يزوروا سيد العرافي. ان فوايون افوغل، واحد شواف ما كيشوفش، أعمى، pour qu'il leur donne conseil à propos des malheurs qui les frappent، باش يعطيهم بعض النصائح حول الأحزان
Maintenant, on va passer au chapitre 10. الفصل 10. Un garçon conduit les deux femmes et le narrateur dans un dédale sordide et sombre. واحد الدري داي لالا عيشة ولا لالا زبيدة les deux femmes و le narrateur سيدي محمد dans un dédale في واحد المظلة واحد المتاهة sordide يعني منفرة كريهة et sombre مظلمة. Arrivé dans la chambre du voyant ملي وصلوا للبيت ديال داك الشواف le narrateur se met à épier يعني سيدي محمد بقى كيراقب ويلاحظ l'homme et le lieu الرجل يعني سيدي العرفي والمكان. Le panier du voyant rappelle à l'enfant sa boîte à merveilles يعني هذاك السلة ديال هذاك الشواف فكرات وذكرات سيدي محمد بلا بواط ميرفي ديالو يعني بالصندوق العجائب ديالو. L'homme demande à l'enfant de plonger sa main dans le panier et de saisir un objet sans le voir. الرجل يعني سيد العرفي قال لسيدي محمد باش يخشيدو في ديك السلة ويشد شيء من هذوك الاشياء اللي كاينين تما بلا ما يشوفوا. Ce dernier obtempère prend une boule de verre. هذا الاخير يعني سيدي محمد ملي خشايدو جبد واحد كرة ديال الزاج. Après un court rituel من بعد واحد يعني هنيهة قليلة ديال هذاك ديال الطقوس اللي عند هذاك لو فويون. Le voyant conseille au narrateur de revenir toujours. يعني هذاك الشواف نصح le narrateur سيدي محمد باش يجي دائما. On a dit que le voyant conseille au narrateur de revenir toujours vers soi. يعني هنا داك الشواف نصح سيدي محمد دائما باش ما يبقاش غير تايفة بالعقل ديالو، يرجع للواقع. Lorsque la solitude et le malheur l'assiègent. ملي كتشدو ديك الوحدانية وشي حزن خصو يرجع لحالته. À son tour, لالا عيشة plonge la main dans le panier et en tire un coquillage. وعاوتاني جات النوبة ديال لالا عيشة خشات يدها في داك السلة وخدات واحد الصدفة ان كوكيا صدفة. L'homme la réconforte يعني الرجل يعني سيد العرفي كيقويها en disant que le beau temps succède toujours la pluie. يعني دائما وراء الشتاء كيجي الجو زوين يعني غادي تكون بخير ولا خير. La mère يعني لالا زبيدة sort du panier une perle noire à dessin multicolore. يعني الأم تاهي خشات يدها في البانيي وخدات واحد مجوهرة ولا حيلي أسود وفيه بعض الرسوم مختلفة الألوان multicolore. Le voyant lui conseille de visiter les sanctuaires de la ville qui lui accorderont leur protection. يعني هنا داك الشواف نصح لالا زبيدة باش تزور الأولياء والأضرحة ديال المدينة باش يحميوها. Après avoir glissé des pièces de monnaie dans la main du voyant. من بعد ما عطاتو شي فلوس درتهم له في يدو. Deux femmes s'en vont العيالات بجوج مشاو بحالهم. Le narrateur rayonne de joie يعني سيدي محمد فرحان. Soudain il s'agrippe au haïk de sa mère de crainte d'être vu par le fqih qui est passé dans la rue. يعني هنا تعثر في الحايك ديال مو علاش كان خايف الفقيه اللي يشوفو كان في الزنقة كان دايز. Chemin faisant, la mère refuse de lui acheter une grenade qui n'est pas encore mûre. الطريق ديالهم الأم لالا زبيدة رفضات باش تشري سيدي محمد واحد الرمانة باقية ما طايباش n'est pas encore mûre. Aussi se met à pleurnicher وبقى كيبكي. Lorsqu'ils reviennent à la maison ملي رجعوا للدار la mère cache aux voisines sa démarche auprès du voyant de peur
ديفونتي لي سوكري دو لا فامي. يعني هنا الأم ملي رجعوا للبيت ديالهم، لاله زبيدة ما بغاش تحكي للجارات تقول لهم داك الشيء اللي قال لهم داك سيد العرافي. علاش؟ خوفا باش الأسرار ما يخرجوش من ديال العائلة. Pendant l'absence du père, le garçon n'ira pas au مسجد. Il tiendra compagnie à sa mère. يعني خلال الغياب ديال الأب، سيدي محمد ما غاديش يمشي للمسجد، غادي يرافق الأم ديالو ويبقى معاها مونسها في الدار. Chaque semaine، كل أسبوع، la mère l'emmène prier dans un sanctuaire. كل أسبوع أمو كديه وكيطلبو في دوك الأضرحة. Un matin, quelqu'un frappe à la porte. Il vient de la part du père absent. واحد الصباح جا شي واحد دق في الباب، جاي من طرف الأب ديالهم، أب ديال سيدي محمد. Il remet à la mère un pot de beurre. عطا الأم حك ديال الزبدة. Une douzaine d'œufs، يعني 12 بيضة. Une bouteille d'huile، قرعة ديال الزيت، زيت العود. Et de l'argent avant de s'en aller. وعطاه الفلوس قبل ما يمشي. Le narrateur et sa mère en sont très enchantés. يعني le narrateur الحاكي سيدي محمد والأم ديالو فرحانين بزاف. La femme fait don d'une part des œufs aux voisines. يعني الأم لاله زبيدة بقات كتعطي للجارات البيض، كتفرق عليهم داك البيض. Arrive لاله عائشة qui partage avec la famille sa joie et les 6 œufs restants. يعني ملي جات لاله عائشة قسمات مع الفرحة، قسمت معاهم الفرحة مع لاله زبيدة وولدها، وخدات 6 البيضات اللي كانوا بقاو. وأخيرا كنتمنى تكونوا استفدتوا من الفيديو، وفي انتظار فيديوهات مقبلة. استودعكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.